بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے تساں خیریت نال ہوسو۔ اساݙی اے خوش قسمتی ہے کہ اساں ہک مقدس جاہ دے اتے موجود ہیں۔ حضرت سہل بن عدی انصاری، جیڑھے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابی ہن اور واحد بدری صحابی ہن، جیڑھے کہ پاکستان دے وچ دفن ہن۔ حضرت سہل بن عدی رضی اللہ عنہ 23 ہجری کوں حضرت عمر فاروق، امیر المومنین حضرت عمر فاروق دے دور دے وچ مکران دا گورنر مقرر کیتے ڳئے ہن اور آپ نے مکران تے بلوچستان دے کافی علاقے فتح کیتے ہن۔ محققین دے مطابق برصغیر دے وچ دفن صحابہ کرام دی تعداد 17 کنے 20 ہے۔ انہیں جلیل القدر صحابہ دے وچ حضرت سہل بن عدی رضی اللہ عنہ واحد صحابی ہن جنہیں غزوہ بدر دے وچ شرکت کیتی ہے، اور ساݙی خوش قسمتی ہے کہ اے ساݙے نزدیک ترین پہاڑی سلسلے کوہ سلیمان دے وچ دفن ہن۔ حضرت سہل بن عدی دا تعلق عرب قبیلہ بنو خزرج دے نال ہا۔ پاکستان دے وچ دفن صحابہ کرام دے وچوں آپ واحد بدری صحابی ہن۔ اتھاں کافی پراݨیاں قبراں وی موجود ہن اور کجھ نویاں قبراں وی موجود ہن۔ اے پہاڑی سلسلہ ہے کوہ سلیمان دا اور ایں پہاڑی سلسلے دے وچ آپ رضی اللہ عنہ دی قبر موجود ہے۔ اتھاں کافی سارے لوگ، زائرین وغیرہ آندے وی ہن اوندی زیارت واسطے۔ انہاں دے قیام واسطے ہک کمرہ وی بݨایا ڳئے، جتھاں کہ سامان وی کافی سارا موجود ہے۔ ہک اتھاں مسجد وی موجود ہے۔ جیڑھے لوگ اتھاں قیام کریندن، او ایں مسجد دے وچ نماز وی پڑھدن تاں اپݨی عبادت وغیرہ وی کریندن۔ صحابی رسول حضرت سہل بن عدی رضی اللہ عنہ، جیڑھے کہ واحد بدری صحابی ہن جیڑھے پاکستان دے وچ دفن ہن، انہیں دی قبر تک پہنچݨ واسطے تہاکوں، اگر تساں ڄامپور کنے آندے پیو تاں تہاکوں داجل پہنچݨا پوسی اور داجل کنے براستہ ٹبی لنڈان اڳوں تے سفر کرݨا پوسی اور اڳوں جیڑھا ہے نا، کوہ سلیمان دا پہاڑی سلسلہ شروع تھی ویندے۔ اتھوں ہک رستہ فورٹ مڈرو دا وی ویندے اور ہک رستہ جیڑھا ہے او ایں صحابی دی قبر دو ویندے اور اتھاں ہک اڳوں راستے دے وچ ہک چیک پوسٹ وی آندی ہے۔ اوں چیک پوسٹ کنے تھوڑا جیہا اڳوں تے ونڄ تے ہک صحابی موڑ آوسی اور اوں صحابی موڑ کنے تھوڑا اڳوں تے ویسو تے اڳوں موٹر سائیکل دی سٹینڈ آندی ہے، اتھاں موٹر سائیکل یا اگر تساں کنے کوئی گاݙی ہے، کار ہے، او اتھاں روکݨی پوسی۔ اوندے بعد درہ کاہا ہے، درہ کاہا کنے اتھوں تہاکوں پیدل تقریباً 2 کنے 2.5 کلومیٹر دا سفر ہے، جیڑھا کہ پیدل تہاکوں کرݨا پوسی اور او سفر تساں پیدل کریسو اور او ندی کراس کریسو۔ درہ کاہا دی ندی کراس کرݨ دے بعد پہاڑی علاقے دے وچوں ہک راستہ ویندا پئے، او تساں پیدل تقریباً 2 کلومیٹر ہے، جیندے اتے 30 کنے 40 منٹ پیدل چلدے ہوئے لڳ سڳدن۔ تساں او راستہ اختیار کریسو۔ راستے دے وچ، راستے دی نشاندہی واسطے مختلف سبز کلر دیاں جھنڈیاں وی لڳیاں ہوئیاں ہن، جیڑھے کہ تہاکوں راستے دی نشاندہی کریندین۔ دربار شریف دے نال راستے دے اتے سفر کریندے ہوئے ہک پتھر وی آندے، جیندے اتے ہک عربی تے ہک نامعلوم رسم الخط دے وچ لکھیا ڳئے۔ تساں ݙیکھ سڳدو، ہک عربی زبان ہے، ݙوجھی ہک نامعلوم زبان ہے، جیندا ساکوں علم کائنی کہ اے کیڑھی زبان ہے۔ دوستو، امید ہے تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ ویڈیو پسند آوے تے اینکوں زیادہ کنے زیادہ شیئر کرو تاکہ اے زیادہ کنے زیادہ لوگیں تک پہنچے۔